بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، امید کرنے آں جی ٹھیک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ اج نے خوبصورت جے ولاگ نال کرنے آں آغاز۔ صبح صبح ٹائم ہے، ماشاءاللہ موسم اج ٹھیک ہے، جھڑ بنتے ہیں۔ اج ساڑا سفر ہوسی کلر سیداں نی طرف، او وی تساں دسنے آں جلی تے کیاں کلر سیداں جاساں اور کیا وجہ آ۔ سب تو پہلا تساں دسنے آں اج ویدر دسنے آں، ماشاءاللہ کتنا ہی خوبصورت ہے۔ ماشاءاللہ جی، موسم بہت ہی نائس ہویا۔ کیا حال ہے منشی جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے، خیریت ہے، امن سکون ہے؟ صبح صبح اے وی باہر نکلی پھرنے پے۔ ماشاءاللہ اتنا خوبصورت موسم ہے، یقین کرو، ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی پی۔ اے نیچے طرف یقین کرو، مور ہی مور آئے ہوئے پہاڑی وچ، اے دانے کھانے پے۔ بچے وی انہاں نے آئے ہوئے تے آپوں وی آئے ہوئے۔ مور بولنے، یقین کرو، اتنی خوبصورت آواز لگنی پی ہے۔ جیڑی ہوا چلنی پی اج، ماشاءاللہ، کتنی ہی خوبصورت۔ یقین کرو، دو دن پہلے اتنی گرمی سی، اتنی گرمی سی، تو اج اللہ نی شان تکو۔ اتھے کوئی درخت ہے نا، کس طرح والی بول رہے ہیں۔ ہوا اتنی تیز ہے۔ اس سائیڈ منجیاں، کٹے، بچے کچھ بدھے ہوئے تے کچھ گئے ہوئے چرنے واسطے۔ بڑیاں مجھاں کھولی ہوئیاں ہو گئیاں۔ یہ گھر۔ اج نا جیڑا ساڑا سفر ہوسی، او تساں کی دسنے آں کلر سیداں نی طرف ہے، اور او سفر کیوں ہے؟ کیونکہ جیڑے دادا نا، انہاں نی کوئی نظر کی کوئی مسئلہ سی، انہاں نی نظر بنوانے جاساں نا، او وی کلر سیداں نی طرف۔ ہن اگے تساں کی دساں اساں، ساڑا سفر جسلے سٹارٹ ہوسی، کیونکہ صبح صبح ٹائم ہے، گڈی وی اچھنی ہوسی، تے پھر اساں جساں کلر سیداں، اور ویڈیو نے لاسٹ تک ساڑے نال ضرور رہے، انشاءاللہ ویڈیو تکنے نال تساں کی مزہ آسی۔ اور دوسری گل ہے، ماشاءاللہ الحمدللہ اتنے اچھے سبسکرائبر تھوڑے جے ٹائم وچ میں سوچی وی نہ سکنا سی۔ ماشاءاللہ اتنے اچھے بھیناں بھراواں نے اتنا پیار اور ویو وی اتنے اچھے ماشاءاللہ۔ تے انشاءاللہ اچھیاں اچھیاں ویڈیو۔ کام۔ ہاں جی احسن شاہ جی، صبح صبح تساں دیسی ماحول وچ کتھے بیٹھے ہو، کرسی ڈائی تے ہوا لوانے پے ہو، نظارے تکنے پے ہو، اے مکی باؤ۔ ٹھنڈی ہوا لوانے۔ اچھا، حمزہ شاہ ادھر کول تساں بھالے نا۔ ہاں جی حمزہ شاہ جی۔ جی۔ کیا تکنے پے ہو، ٹھنڈی ٹھنڈی ہوا لوانے پے ہو، کیا موسم سوہنا زیادہ ہے؟ ہاں۔ اللہ، سوہنا موسم ہے۔ جی ہاں۔ احسن شاہ جی، تساں کوئی بانا چاہنے ہو؟ ہاں جی، اساں کیا باساں؟ اللہ، ٹھیک ہے جی۔ آخر جی انتظار کرنے تو بعد گڈی تے آئی گئی ہے، بھائی عرفان آئی گئے۔ ہن اساں دادے نے بلانے، اپنے سفر نا آغاز کرنے۔ چلو جی بابا، ریڈی ہوئی گئے ہو؟ ہاں، ریڈی ہو گیا۔ چلو ہن جلیے۔ ہاں، چلو۔ چلو جی، میرپور۔ بابا اگے بیو نا۔ کدھر جسے؟ ہاں جی سرکار۔ ہاں، لائی کرساں۔ بس ٹھیک ہے، لائی کرساں۔ بالو، بالو، بچیاں کی بالو، انہاں کی سکول لا۔ تو مڑی جاؤ۔ ارے ہوئے۔ ہاں، چلو جی، بسم اللہ۔ اچھا، گل شل، راتی گپ شپ ٹھیک ہوئی ہے؟ ٹھیک۔ تو دفتر جو ہونا کراچی۔ بدلی ہوئے، اللہ کرے، دعا کرنا میں اسلام آباد ہویا نا، پھر۔ ہاں، ہوئی جاسی چینج۔ جیڑا رنگ چینج ہویا سو ہن۔ کیپٹن ہے، ہن 2024 چ میجر بنسی نا۔ السلام علیکم، کیا حال ہے مغل جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اے روڈا چنگا یار، قربانی واسطے۔ اللہ۔ اے مغل جی، کٹا کدھر کھولی اوڑیا نے؟ نکیو، کیڑے سکول جاسو؟ کیڑے؟ ہیں؟ اسا سکول جاسو؟ کھولو تو دروازے۔ آرام نال لیو۔ آرام نال چلو، کوئی لے جاؤ۔ ماشاءاللہ بارش ہوئی ہے اور موسم بہت ہی مزے نال ہوئی گیا۔ لوک مال ڈنگر کھولی، یقین کرو، روڈاں وچ لائی ہونے۔ فیر جسلے کوئی مری جانا نا، تاں فیر بائی کنے رولا آنے، ساڑا ککھاں نا نہیں سی، ساڑا لکھاں نا سی۔ ایہہ گل ہے نا۔ اس ٹائم جی اساں دن گلی نے قریب پہنچی آئے ہاں۔ ماشاءاللہ موسم بہت ہی خوبصورت ہے۔ دن گلی چیک پوسٹ۔ تکو جی دن گلی آلا کیسے سروے کری رہے جنے۔ پہلی جگہ کھلی کرساں۔ اساں آئی گئے ہاں جی آخرکار سر صوبہ شاہ۔ اتھوں ہن اساں اپنے نال شامل کرساں چاچے کی، او کیونکہ گئے سن سموٹ، گئے سن دو ترے دن تو۔ او وی ادھروں اچھنے پے سن، آنے سن تساں اچھو سر صوبہ شاہ۔ تے سموٹ آلے کراس اچ ویٹ کرو ماڑا، تے میں وی پجی ایساں۔ او وی انشاءاللہ ہن ہی آئی جاسن۔ آخرکار او وی جنے پجی ہی آئے۔ آخرکار جی اساں آئی گئے ہاں سر صوبہ شاہ۔ ٹھیک ہے پھر، اللہ حافظ، جلے ہو؟ ٹھیک ہے پھر انشاءاللہ گپ۔ بیٹھو۔ اس ٹائم جی اساں موجود ہاں کلر سیداں نے بازار وچ۔ دیکھو جی کلر سیداں نا بازار، اساں کوئی ضرورت پئی گئی سی فوٹو کاپی نی، آئی ڈی کارڈ نے کاپیاں کرانیاں سن، او کران لگے ہاں۔ پھر اگے جلنے ہاں ہاسپٹل نی طرف۔ گھر جی اساں کاپیاں شاپیاں کرائی، نکلے ہاں باہر، تکنے ہاں ہن ساڑی گڈی کیڑے پاسے کھلتی ہے۔ باہرلی سائیڈ اپر گڈی ہے، ہن اساں جلنے ہاں گڈی پھر اس پاسے ہاسپٹل ہے۔ گھر جی اساں ہاسپٹل پجے آئے ہاں۔ اچھا بابا۔ ماشاءاللہ، فروٹ تکو کتنا ہی فریش فروٹ ہے، یقین کرو۔ کلر سیداں نے بازار وچ۔ اساں جانے ہاں اس سائیڈ ہاسپٹل ہے، کوئی چیزاں چاہیے اساں، او کنے واسطے آئے ہاں۔ ہوا بھی یقین کرو اتنی تیز چلنی پئی ہے۔ الحمدللہ جی، آپریشن کیا ہوئی۔ اے ڈاکٹر چیزاں دسیاں، انہاں چیزاں نی احتیاط کرو، اکھاں کی پیا نے شیشہ۔ الحمدللہ جی، الحمدللہ جی، آپریشن ہوئی گیا آ۔ تے ہن اساں اپنے گھر نی طرف، گڈی ساڑی ہوئی گئی ہے ریڈی۔ اللہ جی، کیلے تکو کتنے زبردست، ماشاءاللہ، فروٹ اساں گھندا اتھوں، یقین کرو، اتنا زبردست فروٹ ہے، ہیوی فریش فریش۔ چلیے۔ السلام علیکم۔ علیکم کاظم شاہ جی، کیا حال ہے؟ ٹھیک جی۔ کدھر گئے سے ہو؟ آنے نانکے گئے سے ہو؟ ہاں جی۔ سناؤ، صحتاں طبیعتاں ٹھیک ہے نا؟ ہاں۔ کیسا رہیا سفر؟ ٹھیک۔ کیاں لیٹ واپس آئے ہو؟ لیٹ تاں آیا جی، ختم سی کل۔ اچھا۔ تاں آئی رہے ہو۔ آئی رہے ہو نا۔ ٹھیک ہے شنیا۔ شاہ جی، ہن جلو نا گھر آلے پاسے، بتھیرے پھری ٹری تے آئے ہو نا۔ اج کاظم شاہ جی کیا کھاسو؟ کچھ بھی نہیں۔ کیاں شرمانے ہو؟ ہیں؟ اگے ہی دماغ پھرے آ۔ کیاں دماغ پھریا؟ کس آیا سی جو؟ گھٹ۔ اللہ۔ اے ویڈیو نا۔ پیسیاں سر صبح شاہ تو۔ تے نال ساڑے شامل ہوئی گئے کاظم شاہ۔ اے گئے سن خطہ پٹھوار۔ پٹھوار نے علاقے کیڑے چ گئے سی او؟ سموٹ۔ سموٹ گیا سے نا؟ سموٹ گیا سے نا نانی نے گھر؟ یس۔ کد گیا سے؟ کتنے دن پہلے؟ 2 دن پہلے۔ 2 دن پہلے؟ واہ۔ تو واپس گھر؟ جی۔ اللہ، میں صبح تکی لوڑیا، میں ہے ویڈیو بناساں کٹھیاں، تو کون لبھے؟ میں لوڑی لوڑی، میں بعد ہی پتہ لگیا کاظم شاہ تے خطہ پٹھوار وچ پھرنے پے۔ یہ اگلا کہندا، "ہن کھانا کیا کھاسو؟" کچھ نہیں، فل ہے۔ کھانا اساں آرڈر کیتا سی، کھانا تے آئی گیا آ۔ ادھر چکن جلفریزی، ادھر شاہی دال۔ کاظم شاہ جی، تساں تے نہ کھانے، اساں کھان لگے آں کھانا۔ بابا ہور بھی نہیں کھانے تے۔ کاظم شاہ جی، ہن اچھا ہن گھر آئی گئے آں بابے۔ گولیاں وچ پئیاں نے، کڈی کن کاظم۔ جی اساں واپس اپنے گھر آئی گئے سے۔ یقین کرو نیندر اتنی سخت آئی گئی سی، تھکاوٹ ہوئی گئی سی، کیونکہ روڈ بھی ہے جی سی، تے پھر اس تو بعد اساں ریسٹ ماریا ستے آں، تو ہن اساں ویڈیو نا کرنے آں اینڈ، ویڈیو کرنے آں اس تو بعد اپلوڈ۔ امید کرنے آں اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی ہویا، چینل کی لائک کرو، سبسکرائب کرو اور شیئر کرو، کمنٹ کرتے بہت ویڈیو تساں کی کیسی لگی۔ انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔